يار تون شان اجاڙو ڪهان توکي معلوم سڀ ڪا. الله آمين. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب. مولا جيڪا به ڪي صلوات صبح کان وٺي پڙهي سي. هن لک صلوات جو ثواب، ذڪر جو ثواب، قل شريفن جو ثواب، درود و ڪروڙي، درود و خضري، درود و تاج جو ثواب، اڄوڪي خيرات في سبيل الله خير جو ثواب، نياز جو ثواب، لک صلوات جو ثواب. بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديةً تحفةً پيش ڪيوسين. محبوب جي نوري هٿارو امان بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليها کي پيش ڪيوسين. ثاني زهرا، ثاني زهرا اما سيده زينب سلام الله عليها کي پيش ڪيوسين. محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. مولا جيڪو آخر تائين سڀني کان ڏاڍي آمين چوي، علي اڪبر جو واسطو ٿي ان کي هن سال مديني گهراء. الله آمين. او مولا ۽ محبوب جي نوري اٿارون ڪربلا جي 72 شهيدن کي پيش ڪيوسين، جيڪي به منهنجي مولا سان ڪربلا ۾ پاڪ مستورات گڏ هيون انهن کي پيش ڪيوسين. نعره حيدري. منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي پيش ڪيوسين. ڏاڏو آدم ڏاڏي حوا ۽ 1,24,000 انبياء کي ڪل ولين کي داتا دستگير کي پيش ڪيوسين. قلندر شهباز، ڀٽائي سرڪار، سچل سائين سردار، روضي ڌڻي بادشاهه سردار، ڏاڏي آدم کان وٺي امام مهدي عليه السلام تائين ڪل مومنين والمومنات کي وڏيري سائين وارن جا جيڪي وڏڙا اسان سڀني جا جيڪي وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي پيش ڪيوسين. مولا سڀني کي آقا جي غلامي ڪچهري پارو نصيب فرماء. او مولا اڄ حاجي سائين حاجي وڏيرو غلام حيدر شاهاڻي سائين محبوب جو ملڪ گهمي آيا، عمرو ڪري آيا، وري شڪراني ۾ خيرات ڪيائون، شڪراني ۾ محبوب تي هڪ نه پر لک درود پڙهايائون. حاجي سائين جو غلام حيدر شاهاڻي سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. حاجي غلام حيدر شاهاڻي سائين کي، سهڻو خان شاهاڻي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، امان مٺي کي، امان مٺي کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن، هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرماء. جيڪي به شاهاڻي شاهاڻي هن دعا ۾ ويٺا آهن، سڀني شاهاڻين جا ٻچا گهر آباد فرماء. سائين قبلا سيد بادشاهه سائين کي، سائين پيار علي ٽڳڙ سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا اڄ جيڪي به دعا ۾ شريڪ آهيون سڀني جو ٻيڙو تار، چادر تطهير، چادر زينب جو واسطو ٿي اڄ جيڪي به تمنائون آهن دلين ۾ اسان سڀني جون اهي جائز تمنائون پوريون فرماء. محبوب جي امت کي فرقيواريت کان بچاء. او مولا فلسطين جي مدد فرماء. ايران ئي هڪڙو ايران فلسطين جي لاء ميدان تي لٿو آ مدد ٿو ڪري. علي اصغر جو واسطو ٿي قيامت تائين تون ايران جو مددگار ٿي ايران جي مدد فرماء. جيڪو به او مولا محبوب جي امت کي فرقه واريت کان بچاء. الله آمين. سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، مصر ۾، فلسطين ۾ گهر گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن. اها دعا منهنجي قبول فرماء. الله آمين. وڏيرو سائين جنهن جي لاء به سوچن ٿا انهن جو ٻيڙو تار. الله آمين. سائين سهڻو خان شاهاڻي سائين کي جنهن جي دعا جي لاء چيو آ يا جنهن جي لاء سوچن ٿا انهن جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي حق. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ۔